اوئے، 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 اتنی بڑی برات، اوئے، اوئے، یہ گڈیاں۔ لمے منہ والی لیموزین، ایک گڈی تساں جائی رہی ہے، تے دوسری گڈی اے دا آئی رہی ہے۔ اساں تک ٹرن کتھوں گھننی ہے، اتنی بڑی گڈی ہے کہ ختم ہونے نہ ہی نہیں گھننی ہے۔ اے ایک اور گڈی آ گئی جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ایک اور تساں تک گڈی آ گئی جی۔ اے جی گڈیاں آئیاں لمے منہ والیاں، اے کیا تکیاں سے کدے؟ پہلی بار تکیاں نے؟ جی۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، ساتھ اکھڑے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت ہی پھر حاضر ہاں جی کہ نئی ویڈیو کے نیتا۔ اس ویلے جی میں موجود ہاں جی او اپنے گرائیں نی روڈا پر موجود ہاں، یعنی کہ میں جا موجود ہاں جی او سیاخ روڈ پر موجود ہاں۔ باقی گئے اساں اگر موسم تکو تو موسم جیڑا ہے جی او دا انتہائی خوبصورت ہویا ہوا ہے، چار شار محلے چڑھے، کیونکہ دھوپ شوپ اج اساں کی نظر کونی آئی رہی ہے۔ تے باقی اگر روڈاں نے سائیڈاں جیڑے بوٹے اساں کی نظر آئی رہے نا، انہاں نی اگر صورت حال تکاں، انہاں نی صورت حال ہوئی نا جی، او بہت ہی ماڑی ہوئی ہوئی ہے۔ اے ویکھو، اے بوٹے جیڑے ہیں جی، او تے لمے پے وے۔ اے اساں تکو جی کیا حالت ہوئی گیا، بوٹا ٹنڈا ہوئی گیا۔ تے اے دا ویکھو، اے تے بوٹیاں نی جیڑی حالت ہوئی ہوئی نا جی، او ناسازگار ہوئی ہے، بوٹے پے وے لمے۔ تے باقی اے لگی ہوئی ہے بکری، کھائی رہی ہے چرا شرا، چرا شرا کری رہی ہے۔ تے او جیڑیاں نا جی بروٹیاں، اے بروٹیاں شروٹیاں لنگ شنگ ہونا کھائی رہیاں ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی اے ویکھو نا بوٹیاں نی جی تباہی نکلتی نا، انہاں ہن کیا بھائی ہے، ستیاناس ہوئی گیا بوٹیاں نا۔ اے سارے بوٹے جیڑے ہے سن جی، اے سن تاراں نے نیچے۔ تے پھر آئے بجلی آلے، تے او بوٹے سارے کٹی تے چلے گئے۔ پر بکریاں نی موجاں ہوئی گیاں، باقی او اگے بوٹے وی آئے، ادھر شدھر وی انہاں کٹے، باقی ادھر پار دیکھو، ادھر وی بوٹے انہاں کٹے۔ یعنی کہ تاراں نے نیچے جتھے جتھے بوٹے وی آئے سن جی، او انہاں کٹی تے مارے پڑے۔ ہن انہاں کی چانا شانا پیسی ہے، سائیڈ پر لانا پیسی ہے، سائیڈ پر کیا لانا پیسی ہے، بلکہ گھر کھڑنا پیسی ہے۔ بوٹے جیڑے ہیں جو او اپنے ہی ہے۔ ہن ذرا انہاں کی کوئی دیہاڑی لگی جاسن ہے، چانیاں کی ایک دیہاڑی تے مکنے کونی ہے، تے زیادہ ہی دیہاڑی لگسن ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ اور سناؤ، کیا ناں ہے؟ محمد جواد خان۔ جواد خان، کہہ جا سوں؟ جی؟ کہہ جا سوں؟ ڈڈیال رہنا۔ میں اپنا علاقہ تھا اٹک کے پیچھے۔ ہاں، تے اج کدھر جلے ہو؟ اج؟ ہاں ہاں۔ بس ہن ڈڈیال ہی جاتا ہوں۔ ڈڈیال جاسو ہے؟ کدھر آئے سو ہے؟ گئے سا ذرا ادھر گجر خان۔ گجر خان گئے سو ہے؟ جی۔ تے ہن ڈڈیال جلے ہو ہے؟ ہن ڈڈیال جلے۔ تے گجر خان نا موسم کیسا؟ ٹھیک سی، بس بہتر۔ ٹھیک سی ہے؟ ہاں، ٹھیک سی، درمیانہ۔ درمیانہ سی ہے؟ اس ویلے دھپ ہوئی ہوسی نا، تے ہن جھڑ پئی گئے۔ جی۔ اور جی؟ ٹھیک ٹھاک۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ۔ کدھر گئے سو؟ بال پٹھوار۔ پٹھوار گئے سو؟ جی ہاں۔ پھر تری آئے ہو؟ تھوڑا کم سی نال، پھر تری آئے۔ جیسے پٹھوار گئے سو، اے جیڑی صورت حال ہوئی ہے پار، اے اس طرح نہیں ایسی اس ویلے؟ اے ساری گورنمنٹ کنڈی بچھائی آ، کری جانے۔ آنے چلو، بالن شالن بالو ہے۔ بالن نہ ہویا اسی نے۔ صفایا کری رہے، لو شو لگنی پئی جانا ہن۔ ہاں، ہن لو لگنی پئی تے ڈاڈھی لو لائی گئے۔ اوئے، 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 اتنی بڑی برات، اوئے، اوئے، یہ گڈیاں۔ ایسا تکو جی، برات شرات جائی رہی ہے، لمے منہ والیاں گڈیاں جائی رہی ہیں، ماشاءاللہ، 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 ایک تے دو، تری گڈی ادا آ رہی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، تکی کنا جی، اتنی بڑی برات۔ فائنلی رٹا پہنچی آئے ہیں جی، گڈیاں ساں اگر تکنیاں۔ تے اے ویکھو، اے لمے منہ والی لیموزین، ایک گڈی تساں جائی رہی ہے۔ تے دوسری گڈی اے دا آئی رہی ہے، اساں تک ٹرن کتھوں گھننی ہے، اتنی بڑی گڈی ہے کہ ختم ہونے نہ ہی نہیں گھننی ہے۔ اے ایک اور گڈی آ گئی جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اے ایک اور تساں تک گڈی آ گئی جی۔ اے چار گڈیاں اج آئیاں ہیاں، اتھے برات سی ہے۔ اے برات جیڑی آئی نا جی، او خادم آباد سوں ہے، تے اسی اگر تساں کشمیر نی سبھاں سوں مہنگی ترین شادی آخو ہے، تاں غلط نہ ہوسی ہے۔ تے باقی اساں کوشش کرنے آں اس نے سین جیڑے ہیں جی، او وی ہور کیچ کرنے آں۔ اے برات جیڑی ہے نا جی، او ڈڈیال شہر چوں نہیں گزری ہے۔ اگر ڈڈیال شہر چوں گزرنی سی ہے، تاں پھر ظاہر اساں پتہ ہی ہے کہ اتھے گڈیاں پھسن، انہاں ٹرن تو گھننا کون سی ہے۔ تے باقی ہن جلنے آں جی ادھر اگے۔ فائنلی اس ویلے اساں پہنچی آئے جی بائی پاس روڈ پر۔ اے اساں تکو لیموزین جائی رہی ہے لمے منہ والی، ایک تاں گزری ہے، دوسری ہن اساں تکو گزری رہی ہے جی اتھوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ویکھو ہن اساں اتھوں کٹ کسا کری رہی ہے۔ تے اے سب سوں بڑی جیڑی ہے جی، او لیموزین ہے۔ انہاں نے جیڑے ہونے نا منہ، او لمے ہونے ہیں۔ تے ٹرن گھنیاں نا، اے وی دوروں ہی گھنیاں، کیاں کہ کور نہیں ہونیاں۔ اے تاں ہن گزری رہیاں اتھوں، جائی رہیاں جی اگے ہالے وچ۔ او تو اگے گیاں نے۔ تے اے نال ہی چھوٹیاں کاراں۔ تے باقی ہن جلنے آں ہالے وچ، باقی جیہڑے سین ہوسن جی، او ادھر نے تساں کی دساں۔ باقی اے تساں تکو ٹرک شرک اتھا کھلتے، بائی پاس روڈ پر سامان شمان جیہڑا ہے نا جی او لاہی رہے۔ اے نواں سامان آیا نے، کرسیاں۔ سردیاں نا سیزن آئی گیا، لوک جیہڑے ہیں جی او ہن باہر بیسن، دھپ شپ لواسن، اس واسطے وی ظاہر ہے کرسیاں آئی گئیاں میدان وچ۔ جی لیموزین جیہڑی ہے نا ہن گیٹوں اندر بڑی رہی ہے آرام سکون نال، انہاں پوری گڈی پہلوں سدھی کیتی ہے تے فیر جاسی ہے اندر ہالے وچ۔ نیچا لگا نا، ظاہر ہے گڈی نی بچت وغیرہ وی انہاں کرنی ہے۔ فل اسی سدھا کری رہے۔ اے لو جی، گڈی اندر گیٹھی ہے، باقی ہن دوئی گڈی آئی ہے، اسی وی سدھا کری رہے۔ اس تو بعد تری گڈی آئی رہی ہے۔ صحیح گڈی جیہڑی ہے نا جی او تے اندر چلی گئی ہے۔ اگر سا کیا بانے ہو، گڈی لگی جاسی اندر؟ ہاں جی، جاسی نے، کی نہ جاسی، اڈا نیچے نہیں لگن گی؟ ہیں؟ نہ، نہیں لگن۔ کیا وجہ، کھلائی ہوئی ہے نا؟ ہڈیاں جیہڑیاں او کیا ریسپشن کرنا پیا۔ اچھا، اچھا، ٹھیک ہے جی۔ باقی او ویکھو نا، اساں گڈی انہاں سدھی کیتی ہے۔ سب لمبی جیہڑی گڈی آسی نا جی او اے لی سی ہے۔ تے ہن اے تکو اندر جانی یا نہیں جانی ہے۔ لیموزیناں اساں اتھا منگوائیاں یا شادی واسطے، بڑے بڑے دوروں منگوائیاں، اے آئیاں اسپیشل اسلام آباد سوں۔ باقی جیہڑی برات ہے نا جی او تے پچھے رہی گئی ہے۔ تے اے ویکھو ہن انہاں پہلوں اندر کھڑسن تے فیر باقی جیہڑیاں ہیں جی او گڈیاں اندر اسن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، نظر نہ لگا۔ ویکھو جی، گڈی اندر چلی گئی ہے، دوسری آ رہی ہے۔ تے باقی برات جیہڑی ہے نا جی او وی آ رہی ہے۔ اے ہن گڈی تساں تکو ہے اندر جانی یا نہیں جانی۔ ذرا دوئیاں گیاں اٹھیاں تے اے وی اندر لگی جاسی ہے۔ باقی پاپا تساں تکو ہے نا، گڈیاں کی تکی رہے کہ گڈیاں کس طرح اندر جانیاں ہیاں۔ باقی ہن برات شرات جیہڑی ہے نا جی او وی ہن باقی اندر چلی جاسی ہے۔ فائنلی جی برات ہے نا جی او آئی گئی ہالا نے اندر۔ ہن جیہڑے عوام ہے نا جی اتری گیا۔ او گڈی تساں تکو ہے کالی جیہڑی ہے نا جی او اگے جیہڑی ہے، باقی جیہڑی لمے منہ والی سی گڈی سی نا جی او اگے جیہڑی ہے۔ تے ہن تساں تکو ہے ٹرن کتھوں جیہڑی کنی ہے، باقی او پچھے جیہڑی ہے نا جی او وی گڈیاں شڈیاں آئی رہیاں ہیں۔ فوارہ جیہڑا ہے نا جی او ہال نا چلنا شروع ہوئی گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی ادھر تساں تکو ادھر وی ہور گڈیاں کھلتیاں۔ تے اے گڈی ہن ٹرن کی لنگھی ہے، سدھی ہون گئی، گڈی نال اگے کھلائی اوڑی ہے۔ تے دوسری گڈی اے لی ہے، جیہڑی ہن اتھے سدھی ہوسی ہے۔ عوام جیہڑی اس نے اندر بیٹھی ہے، او لیسی ہے۔ تے فیر اے لی سدھی ہوسی ہے۔ تے فیر او اگلی ہوئی جاسی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ کیا ناں ہے؟ علی۔ کتھے رہنے ہو؟ ملکاں نے موڑے۔ ملکاں نے موڑے؟ اج شادی کس نی ہے؟ ملک سجاد نے مڑے نی۔ ملک سجاد نے مڑے نی ہے۔ تو مڑے نا کیا ناں ہے؟ سمیر۔ سمیر۔ اج شادی تساں کھانے سا، انجوائے کرنے سا۔ ہاں۔ گڈیاں تکیاں سنے پہلوں؟ جی۔ اے جی گڈیاں آئیاں لمے منہ آلیاں، اے کیا تکیاں سنے کدے؟ ہاں۔ پہلی واری تکیاں نے؟ جی۔ ہاں ہاں۔ اج تو تساں پوری پوری ویڈیو بنائی ہوسی اس نی۔ ہاں۔ ادھی بنائی نا، پوری بنائی نے؟ پوری۔ پوری پوری انہاں بنائی جی۔ باقی ہن اے جاسن ہے ہال نے اندر، شادی وغیرہ کھاسن ہے۔ باقی جیہڑی برات آئی رہی جی، اے آئی ہے قصر یونس میرج ہال ڈڈیال۔ اے ویکھو تساں کی نظر اچھنا ہوسی قصر یونس میرج ہال۔ باقی اے سائیڈا تساں تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت کھنجوراں نے بوٹے اور کھنجوراں نے بوٹے نال کھنجوراں او وی پکیاں فل تیار ہوئیاں ہویاں۔ باقی اے انہاں آندی سی بگی شگی، اسا گھوڑے شوڑے اجے وچے ہی ٹنگے ہوئے، او انہاں لائے کونی ہے۔ ظاہر ہے گڈیاں ہی انہاں کی اس طرح دیاں منگوائی گھندیاں سن کہ اتھے انہاں کی انہاں گھوڑیاں نی ضرورت ہی کونی پئی ہے۔ باقی کو دا حال ہے جی، تے اے باقی تساں تکو قصر یونس میرج ہال، ماشاءاللہ بلڈنگ اس نی جیہڑی ہے نا جی، او تاں بہت ہی خوبصورت ہے۔ باقی جا کچھ گڈیاں باہر انتظار کری رہیاں کہ اگلیاں گڈیاں گزرن تے فیر اساں اندر جائیے۔ ظاہر اگلیاں گڈیاں نے منہ اتنے بڑے کہ او سدھیاں ہوسن کوئی ٹائم ہے، انہاں کی جگہ چاہینی ہوسی ہے نا، او سپیس آلی چاہینی ہوسی ہے، کھلی جگہ چاہینی ہوسی ہے، تاکہ اگلیاں گڈیاں گزری جان، تاکہ او جے ٹرن گھنن نا جی، او دوروں گھنن، تاں پچھلی جیہڑی جگہ ہونی ہوسی نا، او فیر کلوز گزرسی ہے۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے میں آئی گیا جی اپنے گرائیں وچ، جتھوں میں سمجھی گیا سٹارٹنگ گھندی سی، سٹارٹنگ اتھوں تک گھندی سی ہے۔ تے آکھی سکنے ہو کہ اتھوں ہی گھندی سی، کیونکہ ہن اپنے گرائیں چ آئی گیا تے سٹارٹنگ سمجھی گیا ای ایسی ہے۔ اتھا آیا، سورج تاں لہی گیا، تے باقی ہن پینا پیا نیرا۔ تے جسلے میں انٹرو ماریا سی نا، اس ویلے مکی برات نظر آئی سی، تے گڈیاں اساں کی لمے لمیاں نظر آئیاں۔ میں اے سین کیچ کرنے آلے۔ گڈیاں تاں نسی گئیاں سن، موٹر سائیکل فیر گیا گھر کڈنے واسطے، جسلے میں کڈن گیا نا، اچر برات پہنچی گئی سی ہے، سچانی اتھوں بڑی اوکھی جی پوڑی ہے۔ تے کچھ سین صحیح جی کیچ کونی ہوئے، تے اس واسطے معذرت ہی کہ گڈیاں نی سپیڈ جیہڑی ہے سی نا جی، او تے بڑیاں نسی رہیاں سن۔ میں سمجھا کہ آہستہ آہستہ جیہڑیاں، پر آہستہ ہے کون سی کہ گڈیاں نے سائز جیہڑے سن نا جی، او لمے سن، تے ویسے محسوس ہوئی رہیاں سن کہ گڈیاں جیہڑیاں ہیں نا، او آہستہ جائی رہیاں ہیاں۔ تے لیموزین پچھلے دیہاڑی چ آئی سی آ، تے اس ویلے بڑی خواہش رہی سی آ کہ میں اسی کی کیچ کیاں نہیں کیتا۔ تے اج ماڑی نظر پئی گئی ہے قدرتی، تے میں آخیا اے تے ہک نی جگہ ترے ہور نال یا مطلب کہ چار یا انہاں سین کیچ کرنا بننا ہے۔ تے بعد ہی پتہ لگا تے اے تے برات اپنی سی ہے، نہیں تے خبر ہی کون لگی ہے۔ تے پھر میں پھر ٹور گیا جی ہالے تک، ہالے نے اندر چھوڑی نا، تے مڑی میں آئی گیا گھر۔ میں ہن کم ہوئی گیا ماڑا، تے ہن جلو ہے گھر۔ اج نی ویڈیو تساں کیتی ہوسی ہے جی انجوائے۔ تے اے کیا آخنے ہونے کہ می لبھا سی ہے گفٹ، روڈا کھلتے کھلتے گفٹ لبھا۔ تے جسا روڈا تساں آئی جاؤ، کوئی نہ کوئی بندہ، کوئی نہ کوئی چیز، کوئی ایسی تساں ٹکری جانی ہے، ملی جانی ہے، تے جس نے تساں سین کیچ کری سکنے ہو۔ اکثر ایسا ہونا ہے کہ اساں روڈا شوڈا پہ کھلتے ہونے آں، تے اساں کی کوئی بندہ ایسا ملی جانا جس نال ساڑی ملاقات کونی ہونی ہے۔ روڈا اساں اچھنے آں تے عوام ایسی ملی جانی جیڑی ساڑی ویڈیو شیڈیو تکنے، اساں تو انہاں کول جاننے ہونے آں، پر او اساں کی جاننے ہونے آں۔ تے باقی ہن اگے موسم تساں تکو، اگے موسم جیڑا ہے جی، او ہن ذرا شام ہونی پئی، شام نے ٹائم جا ماحول ہونا، او اس طرح ہونا۔ سورج جیڑا ہے جی، او تے لہی گیا، تے باقی او بن ہے، تے بنی نا اے سسٹم تے ختم ہونا پیا کونی، اے سٹل اس طرح۔ باقی او گائیاں شائیاں چری گئیاں۔ تے گراں ویکھو ہے، تے گراں پر کوئی سورج نہیں پئی رہیا، کوئی کچھ نہیں پئی رہیا۔ ظاہر ہے سورج لہی گیا، تے سورج اس میں پر کتھوں پیسی ہے، یعنی کہ سورجا نی روشنی کتھوں پیسی ہے۔ تے اج نی ویڈیو تساں کیتی ہوسی ہے جی انجوائے۔ ویڈیو اس طرح تے کوئی بنائی سکے جسے اساں شادیاں نی ویڈیو بنانے ہونے آں۔ ظاہر ہے اے جا اتفاق ہویا سی، اتفاق نہیں ہویا سی۔ تے تساں کنے اجازت، اس طرح ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کنے حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔